ئۇيغۇرلار ۋولكسۋاگېننىڭ شەرقىي تۈركىستاندىكى زاۋۇتىنى تاقاشنى تەلەپ قىلدى ۋە تۈركىيەدىكى سودا ھەمراھى دوغۇش گۇرۇھى ئالدىدا نامايىش ئۆتكۈزدى ۋە بايانات ئېلان قىلدى. تۈركىيەدىكى ئۇيغۇر دىياسپوراسى گېرمانىيە ماشىنا ماگناتى ۋولكسۋاگېننىڭ شەرقىي تۈركىستاندىكى زاۋۇتىدا قايتا تەربىيەلەش مەركىزى نامىدا پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان لاگېرلاردا تۇتۇلغان ئۇيغۇرلارنىڭ مەجبۇرىي ئەمگەككە سېلىنىۋاتقانلىقىغا نارازىلىق بىلدۈردى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى فوندى ۋە شەرقىي تۈركىستان يېڭى نەسىل ھەرىكىتىنىڭ رەھبەرلىكىدە 2021-يىلى 6-ئاينىڭ 12-كۈنى ئىستانبۇلنىڭ سارىيەردە ۋولكسۋاگېننىڭ تۈركىيەدىكى سودا ھەمراھى دوغۇش گۇرۇھى ئالدىدا نامايىش ئۆتكۈزۈلدى. نامايىشتا ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈۋاتقان خىتاي بىلەن سودا ئالاقىسىنى توختىتىشقا چاقىرىلدى. 10-ئىيۇن ئامېرىكا كېڭەش پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىدا ئېچىلغان بىرلەشمە تارماق كومىتېتلىرىنىڭ شەرقىي تۈركىستاندىكى ۋەھشىيلىك ناملىق گۇۋاھلىق بېرىش يىغىنىدا ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر بۆلۈمىگە يۇقىرى باھا بېرىلدى. مەزكۇر گۇۋاھلىق بېرىش يىغىنىغا رىياسەتچىلىك قىلغان كېڭەش پالاتا ئەزاسى ئەد ماركى مۇنداق دېدى: ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر بۆلۈمى خىتاينىڭ يىراق غەربىدىكى مىليونلىغان ئۇيغۇرنىڭ ۋەھشىيلىكلەرچە قولغا ئېلىنغانلىقى ۋە مۇسۇلمانلارغا قارىتىلغان قەبىھ جىنايەتلەر ھەققىدە خەۋەر بېرىشتە ئالدىنقى سەپتە تۇرۇپ، خىتاي ھۆكۈمىتىنى تۇتۇپ تۇرۇش لاگېرلىرىنىڭ مەۋجۇتلۇقىنى ۋە نازارەت دۆلىتى قىلمىشلىرىنى ئىنكار قىلالمايدىغان ھالغا چۈشۈردى. ئۇ يەنە خىتاي ھۆكۈمىتىنىڭ ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر بۆلۈمىنىڭ مۇخبىرلىرىنى جىمىقتۇرۇش ئۈچۈن ئۇلارنىڭ خىتاي ئىچىدىكى ئائىلە ئەزالىرىنى تۇتقۇن قىلغانلىقى ۋە پاراكەندىچىلىك سالغانلىقىنى، شۇنىڭدەك بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن چوقۇم ھەرىكەتكە ئۆتۈش لازىملىقىنى ئېيتتى. ئۇ مۇنداق دېدى: شۇنداق قىلىپ، بۇ ھەپتە كېڭەش پالاتاسى ماقۇللىغان ئىستراتېگىيەلىك رىقابەت قانۇنىغا مېنىڭ شەرتىم بىلەن بىردىنبىر ئۇيغۇرچە ئاڭلىتىش بېرىدىغان ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ يىللىق خامچوتىنى 50 پىرسەنتتىن ئارتۇق كۆپەيتىپ، 70 مىليون دوللارغا يەتكۈزۈش ماددىسى كىرگۈزۈلدى. دۇنيادىكى ئەڭ تەرەققىي تاپقان يەتتە دۆلەتنىڭ رەھبەرلىرى قاتناشقان G7 باشلىقلار يىغىنىدا ئۇل ئەسلىھەلىرىنى ياخشىلاشقا مەبلەغ سېلىشنى خالايدىغان تۆۋەن كىرىملىق دۆلەتلەر ئۈچۈن خىتايغا قارشى قوشۇمچە قوللاش پىلانى تۈزۈش قارار قىلىندى. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن ئۆزلىرى قوللىغان دۇنيانى قايتىدىن بەرپا قىلىش پىلانى ئارقىلىق خىتاينىڭ بىر بەلباغ، بىر يول پىلانىغا قارشى تېخىمۇ ياخشى تاللاش بىلەن تەمىنلەشنى مەقسەت قىلىدىغانلىقىنى ئېيتتى. خىتاينىڭ بىر بەلباغ، بىر يول پروگراممىسى نۇرغۇن دۆلەتلەرنىڭ قاتناش ئۇل ئەسلىھەلىرىنى ياخشىلىشى ئۈچۈن مەبلەغ بىلەن تەمىنلىدى. لېكىن بۇ پىلان بەزى دۆلەتلەرنىڭ قەرزىنى ئاشۇرغانلىقى ئۈچۈن تەنقىدلەندى. ئامېرىكا خىتاينىڭ بۇ پىلانىنى قەرز دىپلوماتىيىسى دەپ تەسۋىرلىدى. ياۋروپا ئىتتىپاقى، ئەنگلىيە ۋە كانادا بۇ يىلنىڭ بېشىدا بىرلا ۋاقىتتا خىتايغا جازا يۈرگۈزدى. بۇ جازالار شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇقىغا دەخلى تەرۇز قىلغان دەپ ئەيىبلەنگەن ئەمەلدارلارنىڭ مال-مۈلۈكلىرىنى توڭلىتىش ۋە ساياھەت قىلىشنى چەكلەشنى ئۆز ئىچىگە ئالىدۇ. تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرى چاۋۇشئوغلۇ، دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئاكار، ئىچكى ئىشلار مىنىستىرى سويلۇ، باش شتاب باشلىقى گۈلەر ۋە مىللىي ئىستىخبارات تەشكىلاتىنىڭ باشلىقى فىدان قاتارلىقلاردىن تەشكىل تاپقان يۇقىرى دەرىجىلىك بىر ۋەكىللەر ئۆمىكى لىۋىيەگە بېرىپ رەسمىي زىيارەتتە بولدى. تاشقى ئىشلار مىنىستىرلىقى رەسمىي تىۋىتتېر ھېسابىدا مۇنداق دېدى: زىيارەت جەريانىدا ئىككى تەرەپلىك مۇناسىۋەتنى مۇزاكىرە قىلىش ۋە رايون مەسىلىسىدە پىكىر ئالماشتۇرۇش كۆزدە تۇتۇلىدۇ. پىرېزىدېنت ئالاقە ئىشخانىسىمۇ بۇ ھەقتە بايانات ئېلان قىلىپ، بۇ زىيارەتنىڭ ناتو باشلىقلار يىغىنىدىن ئىلگىرى پىرېزىدېنت رەجەپ تايىپ ئەردوغاننىڭ يوليورۇقى بىلەن قىلىنغانلىقىنى بايان قىلىندى. ئىگىلىنىشىچە، تۈركىيە ۋەكىللەر ئۆمىكىنىڭ زىيارىتى 23-ئىيۇن چارشەنبە كۈنى گېرمانىيەنىڭ پايتەختى بېرلىندا ئۆتكۈزۈلمەكچى بولغان ئىككىنچى قېتىملىق لىۋىيە يىغىنىدىن بىر قانچە كۈن بۇرۇن ئېلىپ بېرىلغان. خىتاينىڭ گۇيجۇ ئۆلكىسى گۇيياڭ شەھىرىدىكى بىر زاۋۇتتا زەھەرلىك خىمىيەلىك ماددىنىڭ ئېقىپ كېتىشى سەۋەبىدىن سەككىز ئادەم قازا قىلغان. ئالاقىدار مەسئۇللارنىڭ ئېيتىشىچە، خىمىيەلىك ئېقىپ كېتىش زاۋۇت ئىشچىلىرى زاۋۇتتىكى ماشىنىدىن دېھقانچىلىق دورىسىدىمۇ ئىشلىتىلىدىغان مېتىل فورماتنى توشۇشقا ئۇرۇنغاندا يۈز بەرگەن. زاۋۇتتىكى ھادىسىدە سەككىز ئادەم ھاياتىدىن ئايرىلغان، ئۈچ ئادەم يارىلانغان. خىتايدا خىمىيەلىك ماددىلارنى پىششىقلاپ ئىشلەشكە مۇناسىۋەتلىك ئەجەللىك ھادىسىلەر يېقىنقى يىللاردا يۈزلىگەن ئادەمنىڭ جېنىغا زامىن بولغان. 2019-يىلى جياڭسۇ ئۆلكىسىدىكى بىر خىمىيەلىك زاۋۇتتا يۈز بەرگەن پارتلاشتا 78 ئادەم ئۆلگەن.